डांड देरी न कही भजी वो वरी भजी आयो वरी टुपियो वरी मोटी आयो उनन के पक थी वही त मानु बु टुपी सुभान अल्लाह टुपी छा हुन ब सुभान अल्लाह पर शादी भी सही वही याल हले पई जिन मन हुन पासे था त जके उनन में साणो सेवता हा उनन बरात खे रोक्यो उनन चो त गाल बुधो किस्मत सामो त्यो मिलंदो वा हमेशा किस्मत साथ न दीदिया हले त मोटी हलू आई चौस भला पुल बधन जानी दो वा या दिलियो भी पुल बधन जानी दो आही या दिलन जो भी को इलाज थई سدو سوں وری میاں عبد الحکیم سومری دے دربار سبحان اللہ ارے بابا دھوبی جی بابا بھلا تو بھی پلوں جو علم تھئی پلوں بدل جانی دو یا دلوں بھی ہن چا تے دلوں بھی سبحان اللہ دلوں سبحان اللہ اے گا جو کہیں سجی برات جا مانو کلمہ پڑھی مسلمان سبحان اللہ वडे सरदार जी घरवारी वडो अमीर ताजर उने पंजा शौक में कपड़ा सिबराया सत जोड़ा ओए खड़ी आई धोबी वट के बला उने के या खबर नो जे तई वाली है धोबी जी अम्मा खिलाड़ी तारीख है शादी सो मुंजा ही सत जोड़ा है मां सरदार जी घरवारियां امیرانو گھرا تو کہ مزوری ملندی پر کپڑا تھا جا ستر رنگ جرابین ستر کلر بھی ستر لکھ رہا ہے مائی نہیں بیتا ہی رنگ ہی رنگ ہی رنگ ٹھیک ہے جن میں شادی جو ٹیم آئیو تہنے جن نبوتاں گزرے پئی دھوبی جو دکان رستے میں آ سردار آئی انہ جی گھرواری ਓਏ ਸਿੱਧੂ ਆਇਆ ਧੋਬੀ ਦੇ ਦੁਕਾਨ ਤੇ ਧੋਬੀ ਕਪੜਾ ਅਈ ਅੰਮਾ ਕਪੜਾ ਤਾਂ ਤੁਹਾਡਾ ਵਿਸਰੀ ਹੈ ਮਾਰੇ ਛੜੀ ਗਰੀਬ ਘਰਵਾਲੂ ਤਿਆਰ ਥੀ ਆਇਓ ਨ ਅਸਾਂ ਸਰਦਾਰ ਤਹੀ ਤਾਂ ਤੋ ਜ਼ੁਲਮ ਕਯੋ ਔਰਤ ਜੋ ਜ਼ੇਨ ਔਰਤ ਡਿਠੋ ਤਾਂ ਮੈਂ ਸ਼ਾਦੀ ਮੇ ਕੀਆਂ ਵਜਾਂ ਉਹਨ ਜਾ ਪਾਂਜਾ ਕਰੀਬ ਹੋ ਜਾਂ ਜਿੰਨ ਦੀ ਸ਼ਾਦੀ ਹੋ ਜੇ روئن لگی اللہ اکبر روئن شروع کئی دھوبی چون لگو اما چھو تھی روئیں چون تو ہیتری زیادتی کیا ہانے چھا تو پچھیں چون تا ماں گھبرانا ہنجری ماں ٹھائے تو جائے سبحان اللہ سبحان اللہ ابا وہ ٹپ پڑھو پہ ہو جے جمعے وہ کپڑا رہینا ہے نا وہ تین چڑھو پہ ہو جے ستہی جورا کھڑیوں نے میں اچھے سبحان اللہ رندو مائی روئن شروع کر چیں پیریاں ظلم کئی کپڑا نہ دنے ہانے ودیک بھی موسا ظلم کئی جو مونجا سب کپڑا ہک رنگ جا کر چھیا سبحان اللہ چیتا ماں تو کہ کیڑو رنگ کھپڑا چیتا موں تو کہ چیو تا گاڑو اللہ جو ولی قابل غور انہ ٹپ میں جو ہتھ وجی جوڑو کڈی ایک سلوار ائی چولو رنگ گاڑو سبحان اللہ اما کیڑو کھپے کارو کلر کھپے وری جو جوڑو کڈھے کارو کلر اما ساو کھپئی اچے ہی ساو ہی گلابی ہی نیرو رنگ جا نام وٹھندی ونے او رنگ تھیندا ونے ٹپ ہکڑو سبحان اللہ عورت کھاں پر یہ مرس سردار کا شادی وسری وئی اللہ اکبر انن چيو تہ بدھا تہ صحیح تہی رنگ کتھا آنی جو جو ہکڑے تھا میں پیو ہو جے ائی کپڑا مختلف رنگ جا پیا تھن ہی کتھا آنی دو جے تہی رنگ آنی دو ملتان سبحان اللہ سبحان اللہ سردار چيو تہ گال بدھ بھلا کپڑا رنگن جانی دو یا دلیوں رنگن جانی دو چاہیے تو دلوں برنگن جانی دو چاہیے تو وہ دل جو رنگ کتھا آنی دو چاہیے تو کپڑن جے رنگ وارو رنگ ملتان کھانی دو ہاں آئی دل کے رنگ جن وارو رنگ بغداد کھانی دو سبحان اللہ
نگاہ جو کہیں سردار ان کی گھر واری ولی بن گئی ہے سبحان اللہ اللہ جے کامل ولی جو انداز جن پنج مولا سا انہن رابط قائم کرو تعلق جوڑو اللہ تعالی انہن کے سب پنجا اختیار عطا کرو سبحان اللہ مجھے محبوب جا امتی اللہ تعالی تو فرمائے لہو مثل العالم بے شک اللہ جو شان سب کا آلہ ہے اللہ جو شان سب کا آلہ ہے اے مجھا اللہ تجھو شان کیڑو تجھو شان کیڑو رب تو فرمائے تو مجھا نبی یہ مجھو شان سبحان اللہ مجھا نبی مجھو شان آدم علیہ السلام کھا وٹھی حضرت عیسیٰ روح اللہ تک سب نبی پیغمبر رسول مو اللہ جو شان لیکن اعلی شان جکو وہ مجھو مدینے جو تاجدار سب کا اعلی شان وہ مصطفی ذات وہ اعلی شان والو وہ عظمت والو وہ مان والو وہ شان والو وہ سونو محبوب کریم علیہ السلام ان پاک مہینے میں تشریف کھڑی آیا ہے سبحان اللہ جنجلا اللہ تعالیٰ فرمائے تو لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا مکھاگ میں تھی سکے تو ان آیت کریمہ کے بین بھی تلاوت کرے ہوتے اما بدھندا ہوندو موٹا بھی بدھو ہوندو اکثر منا سانجا علماء کرام مشاک اعظم ان ربی الاول مہینے میں ان آیت کریمہ کے تحت تے گلائیندا ہن جو اللہ تعالی واقع احسان کیو سبحان اللہ ان میں محبوب جی آمد جو ذکر ان جے کرے یا مین شے ہے جے جے تحت میلاد بیان کبو میلاد جی آمد بیان کبیا مجھے محبوب جا امتی ان جی مانا یہ تو مدنا ہوندا تے رب تو فرمائے تحقیق اے ایمان وارو منہ اما تے تھورو کہو سبحان اللہ جو منہ شاندار رسول اما کے دنو مکے قبلہ سائیں توفیق احمد شاہ سبحان اللہ انہاں نگاہ سان ان سال ایکڑی مانا سکھاری آ ماں چوا ہوا مانا تا کے بدا چھو سبحان اللہ اللہ تو فرمائے سبحان اللہ تو مانا یا تو بدھی یا تحقیق مو اما تے تھورو کہو اے ایمان وارو سبحان اللہ اے ایمان وارو تحقیق مو اما تے تھورو کہو جو مو اما کے رسول منو سبحان اللہ مانا ہن ریتا لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا قابل غور سبحان اللہ اے تحقیق تحقیق اے میلاد کرن وارو سبحان اللہ اے میلاد بدھن وارو اے میلاد کے منن وارو تحقیق مو اواں تے تھورو کیو سبحان اللہ سمجھو تھا نا سبحان اللہ میلاد وارو اللہ اکبر سن باری تعالی پانچ محبوب کے میلاد کے کسوٹی بنا چھو نبی پاک علیہ السلام جی ذات پاک فرمایا علی تجو نالو تجو اسم مومن ہی منافق کی نشانی کرو سبحان اللہ مومن ہی منافق کی نشانی کرو لیکن اڑی ریت ہی میلاد پر کتھے کتھے مانو لکھی تو وجے رب کی خبر ہوئی تو قرآن میں سب گڈن سبحان اللہ قرآن میں جن اللہ تعالی جی ذات پاک کے خطاب کرنو پیو نا تو مومن جی طبقے کے چونڈی میلاد وارن کے چونڈی سمجھدا نا تے اتے تو کے خبر آ تے گھٹ ہارے ہوڑا بھت پیو لے
तो घर को चंदो तो भूतानी मांग दे मैंने तो यार नची भूत है तो रब कलाम तो करे तो असीब अल्लाह से मलाई करने को हुकुम कर लेके बाम मां उठी करी छ सुभान अल्लाह जरूर लिखता तो हुनन चयो तो छा असी मुसलमान नायो ए खुदा असा इंसान नायो अल्लाह फरमाए इंसान आयो वो असा के छोटा मलाई का कडन रब फरमाए तो मुखे जे का गाल करनी है ना सा इंसान सा काने करन सुभान अल्लाह अल्लाह के बाबू सा कैसा करनी है मुझे साईं असा मुसलमान आयो अल्लाह फरमाए तो मुखे खबर आवा मुसलमान आयो तो मुखे जे का गाल करनी है ना वो मुसलमानन सा नाए करनी सुभान अल्लाह समझे शायद न थी सुभान अल्लाह